السلام علیکم دوستای عزیز، امید نم که هر جای باشین جور و خوش و صحتمند باشین. دوستا، امروز ما قد شمو زیاد خوشمزه و زبردست بانجان کوفته رول ریسیپی شیر مونم که بسیار آسان است و زیاد خوشمزه جور مشنه. بری ازی که است ما شمو مینگرین که ما سه دنه بانجان گرفتم. قیمه پیش ما 400 گرم، سیر ادرگ، دنیه، مرچ سوز، یک دنه تخم، دیگه منی مساله ایش که است ما کوفته مساله گرفتم. اینجی شمو مینگرین که ما بانجانا ره بریک بریک کٹ کده. یالی ره ما دیپ فرای نمونم. ما انت فرای پین که مینگرین شمو، ما قد برش که است اویل زده، بازی بانجان که است مو امی تر سرخ مونی. زیاد پخته نمونی یا زیاد نرم نشنه از گیر شمو، صرف 1-2 دقیقه وری آر لبه رویش، 1 دقیقه، 2 دقیقه که دیدین کلر گرفته، باز بدر کین، ای بانجانا تیار است. باز طرفی کوفته مای دوستا که امو تر ما شمو گفتم، کوفته یا قیمه‌ش که است ما 400 گرم گرفتم. دیگه دنیه است پیش ما، سیر ادرگ است و مرچ سوز است. دیگه تندیشی که است شمو اگر تلخ تند زیاد خوش داشتین، باز مرچ سوز شی ره زیاد کنین. اینجی ما تقریبا یک سه دنه مرچ سوز گرفتم. دیگه کوفته مساله تقریبا یک قاشق، یک نیم قاشق کلان ما کوفته مساله انداختم. دیگه مساله شمو از دل از خودون خو اضافه می‌تنین. اگر تند و تلخ خوش دارین، مساله شی دیگه هم زیادتر کنین. اینیش دوستا شمو مینگرین که بانجانای مو تمام سرخ شده، ما ایر بر کدم. باز اینجی طرفی کوفته مای که اول که است ما منی ازی چوپر امی دنیه ره میندازم که تقریبا یک مشت دنیه است و دیگه سه چهار دنه مرچ سوز، دیگه سیر ادرگ است، یک سه دنه سیر ادرگ، یک ټوکړه ادرگ اور یک نیم دنه پیاز هم است. یک نیم دنه پیاز هم انداخته درون شی خوب چوپ مونی دوستا. باز ایره منی قیمه ما میندازم. قیمه ره که است ما یک دنه ایگ، منیش یک دنه تخم میندازم. ایش دو دنه ایشته، لیکن ما یک دنه ایش میندازم که چرکی زیاد نرم نشنه، از خاطر یک دنه دیدم که بس است. باز بلیش که است دوستا ما میندازم میکسچری دنیه والا ره، او ره انداخته یک دنه تخم میندازی. باز نمک انداختم ما تقریبا یک قاشق چایخوری نمک او کوفته مساله، تقریبا 1 تا 1.5 قاشق چاول خوری که است کوفته مساله ره انداخته د سر شی خوب میکس مونی. باز اینیش که است دوستا ما گرفتم موزریلا چیز، ازی مینی موزریلا چیز که است اینجی مو منی ازی کوفته استعمال نی. دیگه دوستا ای آپشنل است، اگر شمو پیدا تنیستین، د دکانا آسانی پیدا مشنه اینجی. اگر شمو پیدا تنیستین خو ضرور استعمال کنین، اگر نه، باز اگر پیدا نتنیستین یا اگر خوش ندرین ټیسټ شی ره، خو می‌تنین که خالی امی کوفته ره جور کده منی ازی بانجانا که است رول کنین. بس د نظر زما دوستا قد ازی چیز که د درمیان شی مایه، د غول شی مایه، د نظر زما زیاد دیگم ټیسټی مشنه، ضرور ټرای کنین دوستا. باز اینیش که دوستا شمو مینگرین ما یک دنه موزریلا ره منی ازی کوفته کده ایره امی تر رول مونم. باز اینیش دوستا طرفی گریوی ازی مای که ما منی فرای پین یا دیگ که است ما 2 قاشق تیل انداختم. باز میندازم یک قاشق، یک نیم قاشق سیر. باز د سر شی ما میندازم پیاز، پیاز ما سرخ کده است دوستا. یک کم آو میندازی چرکی پیاز مو در نخوره. باز که است ما د سر شی میندازم امی مساله ره، مساله خشک خو که ما اینجی گرفتم، نمک گرفتم دوستا، یا تقریبا 1 قاشق چایخوری نمک است. دیگه هلدی پاودر یا زردچوبه است یک نیم قاشق، نیم قاشق که است مرچ سیاه است. اور دیگه که است ما منیش میندازم باز کوفته مساله، تقریبا 1 قاشق کوفته مساله، 1 قاشق مرچی سرخ است. دیگه تلخ تندیش دوستا امو تر گفتم از دل از خودون شمو زیاد یا کم می‌تنین. ای که کوفته ره که ما جور کدم دیگه دوستا کافی تلخ شده بود. بس دیگه اینجی ما انداختم کم ټماټر، تقریبا 1 کپ ټماټر است. ټماټر پیوره یا شمو فرش ټماټر چوپ کنین، یک سه چهار دنه بیندازین. دیگه منیش است ماس که تقریبا نیم کپ ماس است. اینا ره تمام میکس کده، سر شی بند کده میلی تا ټماټر پخته شنه اور گریوی مو که است روغن شی الگ شنه، باز تیاره. باز طرفی مای کوفته ره که آل ما جور کدم دوستا، منی ازی بانجان رول نی. بس اینا ره تمام تیار کده امی تر یک طرف میلی. امو تر که شمو دیدین دوستا، تمام کوفته ره مو منی ازی بانجان لپیټ کدی. باز اینجی که است سوس مو یا گریوی مو تیار شده دوستا. باز ایره منی ازی ټری که است ما میندازم اور ایره امروز که است ای کوفته بانجان ما منی ازی داش بیک مونم. شمو می‌تنین که منی داش نکنین، منی ازی فرای پین کنین. امو تر که شمو مینگرین دوستا که منی دیگ شم سوس شی یا گریوی شی تیار است. بس تمام بانجانا ره منی ازو دیگ خو انداخته، سر شی ره بند کده دم بیدین تقریبا یک 40، 45 دقیقه وری. امروز که است ما کار آسانم، ایر منی داش بیک نم. دیگه دوستا، ایمتو مینگرین که ما گریوی شی د تای شی هم انداختم اور بانجانا ره ایشته بله شی هم گریوی شی میندازم. گریوی شی زیادتر بیندازین، زیادتر مزه میده دوستا. دیگه شمو از دل از خودان خو کم یا زیاد می‌تنین. باز بله سر شی که استه ما باز چیز انداختم، ازو چیز پاودر والا میده کده. ای ام آپشنل استه دوستا، اگر شمو دوست داشتین خو بیندازین، اگر نداشتین خو بس خالی امی ره امیتر دیگه ټماټرا ره انداخته منی دای شی خو بیک کنین. یا منی باز گفتم که دوستا، اگر منی دای شی خو نمی‌خواین، باز منی امیتر دیگ خو گریوی شی انداخته، تمام بانجانا ره کوفته که جور کدین، امیتر چینده، باز کم آو انداخته سر شی ره بیلین 10 دم، تقریبا یک 40، 45 دقیقه وری. اینه از مو تیار شده. آلی ټری ره ما منی دای شی ایشته بیک کدم تقریبا 30، 35 دقیقه وری دوستا. اینه زبردست کوفته بانجان مو تیار استه. دیگه دوستا، زیاد خوشمزه مایه، زیاد مزه‌دار استه. اولادا تمام زیاد خوش دره، ضرور ټرای کنین، بری میمان خو اموتر. دیگه دوستا، امید نم که شمو خوش شمو بایه اور پلیز ټرای کدین، ضرور کامنټس هم مره کنین اور ضرور دوستا، لایک، شیر، سبسکرایب کدو زیاد شمو نره. دیگه خیال خو ره زیاد بیلین، روزی خوش داشته باشین. خدا حافظ.